پر اتر لاڙ جي لفظن ۾ ڪجهه هوندس ڦير ڦار، ڪمي پيشي ڪا هجي ته پوء معاف ڪجو اي منٺار. موهن جي دڙي مان به مليا آهن هن جا الاهي آثار. 30 اکر جيئن سگهڙن ڪيا شعرن منجهه شمار. گاڏي به ٽيهن عضون تي تيئن ڪاريگرن ڪئي آ تيار. سائين ڏهن کان 12 مڻن تائين هيء ڀائو کڻي ٿي بار. ڪن ڏئي ٻڌو قرب ڪري هاڻي محنت منهنجي يار. ناظرين موئن جو دڙو لڳ ڳوٺ ڪانپور ۾ سگهڙ ميان پير بخش اڪيڊمي طرفان سگهڙ ميان پير بخش پيرل مڱريو جي ياد ۾ سگهڙ ڪچهري منعقد ڪئي جنهن ۾ سگهڙن نڪور تخليقون پيش ڪيون جنهن ۾ سنڌ جي سگهڙ الطاف حسين زهراڻي، سگهڙ انور علي مڱريو، سگهڙ محمد پناهه پياسي، جوڻيجو سوشل ورڪر عبدالرزاق مڱريو، اڪرم مڱريو، آزاد مڱريو، عبدالغفار مڱريو، سينيئر صحافي عبدالجبار ميمڻ، ربنواز کوسو، طفيل احمد مڱريو پڻ شرڪت ڪئي. جنت الفردوس.